السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ پلیز ہماری ویڈیو کو بھی لائک کریں، چینل کو بھی سبسکرائب کریں۔ آپ سب کا بہت بہت شکریہ۔ جگاڑ تساں نے منی گیا، ویسے انہاں بیریئر لائی بند کیتے، تساں فیر وی لئی آئے ہو موٹر سائیکل، بڑی گل ہے۔ اے تکو جی پاکستانی جگاڑ، اتھے بیریئر وی لگے آ، لیکن اس نے باوجود تکو جناب موٹر سائیکل لے کے تے اینڈ پر آئی گئے۔ تکو ہاں ذرا اتھوں ویو اج۔ اے سامنے تساں کی لاسٹ والا پلر نظر اچھنا پیا۔ اے تکی سکنے ہو کہ اتھا آنی کے نا تے جیڑی باہر آلی گرل ہے نا، اے جناب اتھا ختم ہوئی جانی ہے۔ ساڑی عوام ہے جیڑی، اس نا بندہ کیا کرے کہ اتھوں تکی سکنے ہو کہ سلیپاں پئیاں سن، اے چائی کے اتھوں تھلے سٹیاں نے۔ اے سلیپ تساں کی نظر اچھنی پئی ہے، اے اس گرلا چوں جیڑی ہے نا باہر لٹکائی ہے۔ ہن میں تساں کی باہر آلی سائیڈوں دسنا واں۔ اتھا کوئی بھی جیڑا جوڑ ہے نا، او اس طرح نہیں ملیا۔ اے آبادی ہے نا، اے ساری رٹھوعہ نی ہے، رٹھوعہ محمد علی۔ اور اے تکی سکنے ہو کہ جیڑے پلا نے نیچے رستہ جانا نا، جیڑا تساں لاسٹ ولاگ ماڑے تکیا سی، او ایہی رستہ سی کہ ایویں لوکاں نال کیوں لڑنا، تے اپنے ہی دکھ دیندے نے، بیگانہ نہیں کوئی کچھ کرنا، اپنے ہی دکھ دیندے نے۔ دنیا مطلب دی دنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے سب تو پہلے جناب دیس اچ، پردیس اچ، جتھا جتھا جناب تساں رہنے پے ہو، تساں ماڑی یوٹیوب فیملی نا حصہ ہو، مکی تکن لگے ہو جتھوں وی، تساں ساریاں کی جناب نا ماہ رمضان نی بہت بہت مبارک۔ تے اپنیاں خصوصی دعاواں چ مکی لازمی یاد رکھنا ہے۔ چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے اج جناب جیڑا نا ولاگ تساں کی میں دساں کہ جیڑا رٹھوعہ ہریام برج نا جیڑا حصہ تعمیر ہویا میرپور آلی سائیڈ اپروں، اس نی کیا صورتحال ہے؟ او مکمل تے نہیں نا اجے بنتے، بس جسٹ اس نا اک ڈھانچہ بنیا ہوا ہے، اس نی فنشنگ وی رہنی ہے۔ باقی جیڑے جیڑے معاملات ہن، جس کنڈیشن وچ آوے، او تساں کی اج نے ولاگ وچ تساں کی دساں۔ تے اج جناب یکم رمضان ہے، اج پورے پاکستان وچ وی روزہ ہوا ہے جناب۔ اگے اچھنے آلے جیڑے ولاگ ہن ماڑے، او وی تساں کی میں ڈیٹیل دساں اگے جلی کہ رمضان وچ کیا روٹین ہوسی ولاگز نی۔ تے اس تو بعد جناب باقی جیڑی ہے نا اگے کمے نی صورتحال کیا ہے، او وی اینڈ پر جلی کے تساں کی اتھوں ویو کرواساں۔ 2 تاریخ ہے مارچ نی، ٹھیک ہے، تے سنڈے نا دن ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑا چینل سبسکرائب نہیں کیتے آ تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کریں۔ اتھوں اگے جناب نا پل سٹارٹ ہوئی جاسی۔ تے اتھا پہلے مٹی پائی کنے اے جگہ بند کیتی سی، لیکن جدوں نا بیریئر لایا انہیں کھولی چھوڑیا نے۔ تے اے تکی سکنے ہو سٹارٹنگ وچ کیا کنڈیشن ہے۔ تے جسٹ اتھا نا صرف کنکریٹ پئی ہوئی ہے، اور باقی جیڑا نا اتھا انہاں کوئی اس نے پر کوئی کم نہیں کیتے آ۔ اتھوں جیڑا نا سٹارٹنگ وچ جیڑا نا کچھ ایریے کی جیڑا وے انہاں سائیڈاں پر، تساں تکی سکنے ہو، اس سائیڈ وی، ادھر وی گرل لگی ہوئی ہے اور اس سائیڈ وی ہے، لیکن اینڈ پر جائی کے نا تے اے بالکل جناب نا، نہ اے آلی وال لگی ہوئی ہے، نہ بیک سائیڈ آلی وال ہے، او وی کونی لگی ہوئی۔ جیسے تساں پلا نے اپر اچھنے ہو نا، تاں اتھوں جناب نا جیڑی سامنے اے آبادی ہے نا، اے ساری رٹھوعہ نی ہے، رٹھوعہ محمد علی۔ تے اے جیڑی ہے نا، اے مین بن آلی روڈ ہے، جیڑی لاسٹ ولاگ تساں تکیا سی کہ اساں جتھوں نیچے آلی سائیڈ بینڈ ہوئے ساں، او اے آلا رستہ ہے۔ اتھوں نیچے جناب نا جانے آں اساں پلا نے تھلے۔ اے آلا ویو تساں تکنے پے ہو، جیڑا پلا نی دوئی سائیڈ ہے۔ اک تاں تساں کی میں رٹھوعہ محمد علی آلی سائیڈ دسی ہے نا، اے جیڑی ہے نا پلا نے دوئی سائیڈ ہے۔ اور اے تکی سکنے ہو کہ جیڑے پلا نے نیچے رستہ جانا نا، جیڑا تساں لاسٹ ولاگ ماڑے تکیا سی، او ایہی رستہ سی کہ اتھوں گزری کے نا اساں تاں جناب او بالکل اگے پلا نے اینڈ پر جانے آں اساں۔ تاں ادھروں تکو ذرا ویو کہ کتنا خوبصورت ویو ہے۔ جیڑی ہے نا بارشاں نی بعد گندم نی فصل جیڑی ہے او ماشاءاللہ کافی بہتر ہوئی ہے۔ تے اے سامنے تساں تکی سکنے ہو متاثرین منگلا ڈیم، اے جنہاں جنہاں نے اتھا گھر وغیرہ سن، او تکی سکنے ہو انہاں نی کیا کنڈیشن ہے اس لے۔ اے تساں تکنے پے ہو، اے دوسرا جوائنٹ ہے، اور اے جوائنٹ جیڑا ہے نا، اے تھوڑا ڈفرنٹ انہاں اتھا بنایا ہوا ہے، لیکن اے کہ تساں اگے جائی کے تساں تکسو نا، اس تو اگے جیڑا ہوا ہے، اے بالکل جناب نا، اے مڈل آلی جگہ نا، اے بالکل خالی ہے۔ اے تکی سکنے ہو نا، اے جیڑے جوائنٹ ہے نا، او انہاں نی اے کنڈیشن ہے۔ اتھا کوئی بھی جڑا جوڑ ہے نا، او اس طرح نہیں ملیا جس طرح تساں کی میں لاسٹ والا جڑا دسیا سی، سیکنڈ جڑا جوڑ ہے، او کس طرح۔ اور اتھا تکی سکنے ہو تساں کہ اے پلا نی اوپر نی کنڈیشن ہے، کیونکہ جس طرح بنیا سٹرکچر، اس طرح جناب اس کی چھوڑیا ہوا ہے۔ ادھر تکی سکنے ہو تساں کہ اے ہن کتنا ایریا ہوا ہے، اتھوں لئی کے تے او اتھا تک جڑا نا، اے ساریاں اتھا سلیپاں ہی کونی، فٹ پاتھ نہیں آ۔ تے اس سائیڈ بھی تکی سکنے ہو کہ بہت زیادہ انہاں ادھروں اوپن کیتے ہوا ہے۔ تے باقی تساں کی میں ادھروں کولوں دسنا میں تساں کی کہ ادھروں تکی سکنے ہو کیا کنڈیشن ہے۔ جی جناب، اے تکی سکنے ہو تساں کہ ساڑی عوام ہے جڑی، اس نا بندہ کیا کرے کہ اتھوں تکی سکنے ہو تساں کہ سلیپاں پئیاں سن، اے چائی کے اتھوں تھلے سٹیاں نے، اور اے اگے جناب اتھا پوری اے سلیپ جڑی ہے نے توڑی چھوڑی ہے۔ اے سلیپ تساں کی نظر اچھنی پئی ہے، اے اس گرلا چوں جڑی ہے نا باہر لٹکائی ہے۔ ہن میں تساں کی باہر آلی سائیڈوں دسنا واں، اے تکی سکنے ہو تھلیوں ہن رستہ جانا پیا، روڈ جانی پئی ہے، لیکن ہے کہ ایہہ جے بے شمار جگہ پر جناب انہاں لوکاں یہ کم کیتے ہیں، جڑے اتھا دیہاڑ گزارنے رہنا نہیں کیا بہنے رہن، اور انہاں جناب نا تباہی ماری ہے کہ کتنا نقصان بھی کیتا، اور اے کتنی ڈینجرس تکو انہاں اتھا جڑی ہے نا اے ٹائل پھسائی ہوئی ہے۔ اگر اتھوں نکلنی ہے تاں نیچے تکی سکنے ہو کہ اے روڈ جانی پئی ہے۔ اے تکنے پے ہو۔ باقی اے جوائنٹ تکی سکنے ہو۔ اتھا آنی کے نا تاں جڑی باہر آلی گرل ہے نا، اے جناب اتھا ختم ہوئی جانی ہے۔ اس تو اگے تکی سکنے ہو کہ سریے نکلے نے اور ایہہ کنڈیشن جناب دوئی سائیڈوں وی۔ تساں تکی سکنے ہو تھلے جڑی مشین کل اتھا جڑا نا ڈرل کرن لگی سی، لیکن اج اس کی اگین واپس لئی آندا نے۔ باقی اے جناب اگے بھی تکی سکنے ہو FWO نی مشینری کھلتی ہے۔ پانی تکی سکنے ہو کہ کتنا کھ رہی گیا ہوا ہے۔ جی جناب، اے سامنے تساں کی بالکل ہن اینڈ نظر اچھنا پیا، تے اتھا جناب آنی کے تے اے جڑی سائیڈ وال ہے، اے بھی ختم ہوئی گئی ہے، تکی سکنے ہو۔ اتھا جناب اے وی دی اینڈ ہے۔ اس تو اگے جناب ہن بالکل ایسا اوپن گراؤنڈ لگنا پیا۔ یہ اس بندے نا دو جگہ لکھی ہوئی ہے، ایک اتھا بھی لکھی ہوئی ہے، اے نال جناب تھوڑے جے اگے اچھسو نا، اے تکی سکنے ہو، رٹھوا ہریام برج نے اپر میں ڈیٹ دسنا پیا۔ اے تکی سکنے ہو، اتھا بھی اوہ سیم ڈیٹ لکھی ہوئی ہے، تکی سکنے ہو۔ انتظار نی گھڑیاں ختم ہوئیاں، تے اساں پہنچی آئے ہاں جناب اینڈ پر۔ تے کہاں ذرا اتھوں ویو اج۔ اے سامنے تساں کی لاسٹ والا پلر نظر اچھنا پیا۔ تکی سکنے ہو تھلے مشینری جڑی ہے نا کھلتی ہوئی ہے۔ اج جناب نا بورنگ کونی کرنے پے، بورنگ آلی مشین وی کھلتی ہوئی ہے، باقی مشیناں وی جناب تکی سکنے تساں۔ سامنے جناب نا جڑے اتھا اس کی لیڈ کری رہے نے، او جناب سامنے بیٹھے، تساں کی عملہ نظر اچھنا پیا۔ سامنے جناب تساں کی بوٹاں وی نظر آئی رہیاں۔ تے اتھوں ہی جناب بئی کے تے سامنے اسلام گڑھ آلی سائیڈ وی تساں کی نظر اچھنی پئی ہے۔ اسلام گڑھ آلی سائیڈ نا ویو تکو تساں جناب، کتنا خوبصورت ویو ہے اتھوں۔ تے رمضان وچ وی جناب اتھا عملہ جناب موجود ہے۔ باقی اس ایکٹیو ورک جڑا اس لے فی الحال جڑا ہوئی سکنا کہ فرسٹ ٹائم انہاں کم کیتا ہوا ہے، تے اس لے جڑا نا سٹاپ ہوئی گیا۔ سامنے تساں تکی سکنے ہو مشیناں وغیرہ ساریاں کھلتی ہیں۔ تے پلرے پر تساں تکی سکنے ہو سامنے کہ لیبر لگی ہوئی ہے۔ ہاں، تکی سکنے ہو۔ بور والا کم جڑا او اج کونی ہون لگے آ۔ تے باقی تساں تکی سکنے ہو جناب کہ ایکٹیو ہے سارے سائٹ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ تے لازمی کمنٹ کری کے مکی بائے۔ تے دوسرا نمبر اے بانا سی تساں کی کہ رمضان نے مہینے چ جناب نا ڈیلی جڑا نا پل نی اپڈیٹ جڑی ہے او تھوڑا مشکل ہوئی جاسی۔ تے کمے نی صورتحال وی تساں تکی ہے کہ رمضان وچ ظاہری گل ہے او سپیڈ یا اس طرح جڑا نا تیزی نال کم نہیں ہون لگیا جس طرح او نارمل دناں چ ہونا وے، کیونکہ ظاہری گل ہے سٹاف ہے جڑا انہاں روزہ رکھیا ہونا وے۔ تے اس نی وجہ تو میں اے سوچیا کہ جڑا نا ایک دن اساں کوئی جڑا نا شہراں نی ویڈیو، مختلف جڑے شہر ہن انہاں نی ویڈیو لائی لے کرساں۔ رمضان نے ٹائم جڑا نا عصر تو بعد جڑی ہے کیا کنڈیشن ہونی ہے، کیا گہما گہمی ہونی ہے رمضان نے مہینے چ، تساں کی بہتر پتہ ہوئے۔ مثلاً مختلف جڑے شہر ہن جڑے اساں نے راؤنڈ چ لگنے ہن۔ تے باقی ہے کہ جڑا اے فیصلہ میں کیتا ہوا اس نے بارے تساں نی کیا رائے ہے، تساں کیا آخنے ہو؟ تے انشاءاللہ پھر جڑا رمضان ختم ہوئی گیا۔ انشاءاللہ، تے اس تو بعد انشاءاللہ ڈیلی نی بنیاد پر فیر جیڑا نا اپڈیٹ شروع ہوئی جاسی۔ تے ہوئی سکنا کہ اس لے تک جیڑی ہے نا، اس نی جیڑی کنڈیشن ہے نا، او وی چینج ہوئی جاسی انشاءاللہ، کیونکہ پائلاں وغیرہ جیڑیاں نا، او مکمل ہوئی گئیاں، تے اس تو بعد جناب نا جیڑا کم او تھوڑا چینج ہوئی جاسی انشاءاللہ۔ تے باقی اگر اجے تک ماڑا چینل سبسکرائب نہیں کیتا تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرے، تے اپنیاں سپیشل دعاواں چ رمضان وچ مکی لازمی یاد رکھے، تے اپنا خیال رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔ AK2PK ولاگ کو سبسکرائب کریں۔ Thank you so much.